freedom. Jai Shri Ram.
اپنی شردہ پریم بہت بلندی دیکھتے ہیں جوش دے بچوں آپ سب بہت اچھا لگ رہا ہے ساری سنگت بہت ودیہ طریقے جنال سجتا جگہ آئی ہے گروہ مارا جی دے چرنا دے بچ اپنے پاہو ارپیت کرندے لی اپنا پریم ارپیت کرندے لی گروہ مارا جی ساری برحم گیاندہ پرچار کریے پرسار کریے جس طرح ہسی جڑے ہاں اور بھی سنگت گروہ مارا جی دے چرنا دی چھونو پرابت کر سکے اس دربار نہ جڑ سکے ہی کامنا ہے جائے شری رام جائے شری رام جائے شری رام